ییلی شمس فقیرن پنن دلی ذکر پان بوز اللہ پنن دلی ذکر مش کاشر پوی کیا ونن سبحان اللہ دپن عید ہے آئی سبحان اللہ سانی عید چالک امس چل اندر گریجو رہی ہے پتہ امس گریزن پان بوزن دپن عید ہے آئی بوزی لکیے سوزی دل ہوئی چھو وزا سوزی دل ہے کس سوزی دل یا قرآن من رجال اللہ تلیہیم تجارت ولا بینن ذکر اللہ کس سوزی دل یا تاجدان فرمو ذکر نہ کر جس کے اندر ذکری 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 کرزن چھے ونیو ذکری کرزن چھے Thank you.